یار لوک میکوں تیݙے بارے غلط کمنٹ کیتی پئن، او آہدن تیݙا کیا، جیویں ویڈیو بݨائی پئے بݨائی پئی رہوے۔ میݙی یار پہلی تے آخری ویڈیو ہے، میں یار تیݙے اڳوں معذرت۔ نہیں نہیں، اساں جݙݨ گݙی سکھیا سے نا، 4-5 لکھ والی گݙی تے سکھیا سے۔ میری وائف دی قسمت کتنی اچھی ہے، 2 کروڑ والی گݙی سکھدی پئی۔ واہ۔ ہور سݨا سلیم، توں کتھے کتھے ڳئی ہیں؟ میں سݨیا توں پیکیاں دے گھر جا کے گݙیاں ڳݨدی رہی ہیں۔ واہ واہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میݙے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ مارکا ڳالھ ہے، میں تساں سمجھا جیویں جو تہاکوں پتہ ہے، کل ساکوں فریج ہک ݙے ڳئے نے، اے والا فریج ݙیکھو، اے والا فریج جیڑھا کھڑے تے مطلب ایندا اساں کم کار کرݨا ہے، ایاں سائیڈاں بالکل ݙیکھو ڳلیاں کھڑیاں نی ݙو۔ اے ݙیکھ گھنو، اتھوں کر تلو سارا اتھاں کر ڳلیا کھڑے۔ تے اساں ایندے اتے پوٹین وغیرہ بھرینے ہیں، ساݙے نال نال رہسو، ساݙی ویڈیو بالکل سکپ نہ کریسو۔ اے ݙیکھو فریج دا اساں کافی سارا سامان گھن آئے ہیں۔ تے اساں فریج کوں بݨینے ہیں، ساݙے نال نال رہسو۔ کتھاں کر پیا ہے نے ساجد؟ ہیں؟ شادی دے کم؟ شادی دے کم ہے نا بھی۔ اچھا، کم ہے نا میں۔ چلو۔ شادی۔ چلو ٹھیک ہے، اچھا۔ اے ݙیکھو ساݙی دکان دا تھوڑا جیہا ویو وی ہے۔ اے پوٹین ہی وے تے ہݨ اساں فریج دے اتے بھر گھنوں۔ آ جا۔ جݙے ݙکھال، جݙے فریج ݙکھال سائیڈ کنے، جݙے جݙے ڳلیا کھڑے۔ اے ݙیکھو جناب، فریج سارا اتھاں کر ڳلیا کھڑے، اساں فریج کوں پوٹین وغیرہ بھرینے ہیں۔ اے ݙیکھو۔ ہک منٹ چاچو، ہک منٹ، ہک منٹ۔ فائنلی جناب ݙیکھو، پوٹین وغیرہ تاں اساں بالکل بھر گھدی ہے، تہاکوں لڳدی خراب خراب کھڑی ہوسی، کیونکہ اساں ہالے ایندی سیٹنگ وغیرہ کرݨی ہے، تے اساں ایندے اتے تھوڑا جیہاں زنک مار مار گھنوں، زنک مار مار کے تے ول اساں ایندے اتے رنگ وغیرہ کریسوں۔ فی الحال اساں ایکوں بالکل ایویں پلے وچ کر گھنوں۔ آیا تے کݙے چاچو؟ جالو کݙے ڳئے؟ پتہ کائے نہیں جالو دا۔ کیا کرے نہیں اوکوں؟ کھیݙدی اوندے نال۔ جالو ڳیا ودے گھر، ٹھیک ہے تاں گھر ونڄ، گھر ودے گھر ونڄ کھیݙیں، ٹھیک ہے تاں۔ بھڄ ونڄ شا۔ ودا ہوسی۔ فائنلی جناب ݙیکھو ٹائم تقریباً تھیندا پیا ہوسی رات دا۔ تے مطلب فریج تے اساں مکمل کرݨا ہے، کافی سارا کم کیتا سے تے کافی سارا کرݨے آ جاݨے۔ اے ݙیکھو واشنگ مشین کھڑی ہے صحیح۔ تے ایں سائیڈ کنے ݙیکھو فریج کھڑے تھئے، جیویں جو تہاکوں پتہ ہے سردیاں ساݙے کنے بالکل کوڑ ہن۔ اے جیڑھی ایکوں پوٹین اتھاں کر لئی سے تاں ایں سائیڈ کنے لئی سے تے اتھاں کر لئی سے ݙیکھو۔ تلو والی سائیڈ تے ساری پوٹین وغیرہ لئی سے ایکوں، کیونکہ دھپ ساݙے کنے نکلے کائنی، دھپ نکلے آ تاں پوٹین ساݙے کنے سکی آ، مطلب ہک واری لئی سے او سک ڳئی، ولا ݙوجھی واری جیڑھی لئی سے او ولا مطلب تھوڑی تھوڑی سنی آئی تے ول مطلب سورج بالکل غروب تھی ڳئے تے ول پوٹین مطلب صحیح لڳی کائنی۔ ول ایں فریج دا سویرے کم کریسوں۔ تے فی الحال ساݙے کنے لائٹ کائنی، ٹائم تقریباً تھیندا پیا ہوسی 6:30، 7 دا۔ تے اے ساݙا تھوڑا جیہاں دکان دا ویو ہی ݙیکھ گھنو۔ تے سویرے منڈی وچ اساں ونڄݨے تے سبزی ݙیکھ گھنو اساں کتنا ساری ساری سبزی پئی ہے تھئی۔ مالٹے بالکل ختم تھئے پئن۔ تے ٻئی مطلب سبزی تھوڑی تھوڑی پئی ہے تھئی۔ سویرے اساں منڈی وچ ویسوں۔ اڄ دی ویڈیو میں بݨیندا پیاں ویلے منڈے کیتے، ویلا منڈا لوک یار میکوں غلط کمنٹ کیتی پئن۔ او آہدن توں جو ویلے منڈے کوں سمجھائی پئیں، ویلا منڈا تیݙی ڳالھ سمجھدا پئے۔ یار لوک میکوں تیݙے بارے غلط کمنٹ کیتی پئن، او آہدن تیݙا کیا، جیویں ویڈیو بݨائی پئے بݨائی پئی رہوے۔ میݙی یار پہلی تے آخری ویڈیو ہے۔ میں یار تیݙے اڳوں معذرت کرینا، میں تیݙے بارے کوئی ویڈیو نہ بݨیساں۔ بیگم کوں یوٹیوب تے نہ گھن تے آ، اگر اوکوں یوٹیوب تے گھن کے آنے تاں اوکوں چینل بݨا ݙے، نہ تاں ول جیویں کہیں ٻئے یوٹیوبر دا حال تھئے ہݨ سمے تے ڳیا ہوسیں، ول تیݙی بیگم نال ایہو حال تھیسی۔ اڳوں تیݙی اپݨی مرضی ہے۔ اڄ دی ویڈیو دا اتھائیں کر کریندے پئے اینڈ تے ول انشاءاللہ کہیں چنڳی جئی ویڈیو نال ملسوں سویرے۔ تے فی الحال خدا حافظ۔